جمهوريه فدرالك الصوماليه قولها ودتشق قرن ورمرتيد مدحوينها جمهوريه فدرالك الصوماليه دكتور حسن الشيخ محمود ايا قدومي شركه شناده قولها ودتشق قرن كاسو لو قبتي مقالده بيدبشان 18 الى 18 بشان مارسو 2023 شركه وحا كسو قيب غلي رئيس الوزراء حكومه فدرالك الصوماليه مدن حمسي عبد بره رئيس الوزراء كحجينك حكومه فدرالك الصوماليه مدن صالح احمد جامع مدحوينها جوبلان مدن احمد محمد اسلام مدحوينها كونفور قلبيد مدن عبد العزيز حسن محمد لفتقرين مدحوينها قلمودق مدن احمد عبد كاري قرقر مدحوينها هرشبيله مدن علي عبد الله حسين علي قودلاوي ايو قدوميها قبل كبنادر اهل الدقه مقدشو مدن يوسف حسين جمعالي مدالي قولها وذا تشيق قرن ايا كولون كودا وقدودي اجندياشي لغو بلانسانا اي فدرالين تمالي دالكا ديمقراطيادين تا اي هشيسكي دورشوين كاللبادا هير اي فدرالكا ايو دولدا حبناكا دولدا فدرالكا اي دميستيركا هشيسكا قاب لسميتك امنيق قرن اي ابريل لبادا يكون اي تدوبي تبانكي سيدو كولي قولها ايا اسلا اسكا حق وريستي حالة دي امني اي دالكا سامين تا ابارها اي قدوبة كالي قدوبة هشيسكا شركة كسو بحي إيادة اللي تحقلين أيوه الشيسية دي إيو ورمرتيدية دي كسو بحي شراركي هوري إيقولها وده تشيقة قران قولوه مركة لغار ريبا بطلان وحكاوة ده هدلي كونه الشيء قدوبة ده سو سعودة إيا اللي فاقية ده قدوب كستا أو لا سعودة ورمرتيد كان كو فدرالين تمالية ده دالك إيادة اللي تحقلين أيوه الشيسكي أستين تأوودها إيقولوه كوه الشيء ديسمبر لبادي كوني لبي لباتنكا قالوا وحو اسكو راعي ان لقاتهم بعدي ده فدرالين تمالية ده او كاكوبان كو استاين تا اي عيمد ده اله دخلقة لابو وذاق دخلقة سيدو كالي قالوا وحو كوهشيي ان لا انكو لبهي ادود او كالمدح بنان او ان لوغن ماربين هنانك فدرالين تمالية ده او كالنقوان ايا كو هي اد دخلقة قارنكا لابو قدقة قون دين تا اي دردرقلين تا دخلقة قالوا وحو اسلاقا تيشادو الغيحية سيدا مسؤولية ده سيدا مسؤولية الدجين تسياسة عشورها أي أكل ليهين دولة فدرالكا أي دولة حبناكا دولة فدرالكا قلوه وحو إسلاق قرتي إن ديمه الدلك دلك ومستقبلك قادان أيو أي نقدان ديمه أو أديغة يهور مرين تدقالها الدلك أو لقلين أيو مشاريع إسبحين كرا لون قون ديو سي إسكو دي لتران لون مامولو سي هفن إسلامر كان عن عليس ديمه ساري دونين جيرالك الصومالية أي مستقبلك قلوه وحو إسكو راعي in lagu sii dhaqmo heshiisyadii iyo isafgaradyadii hore ee dadajinta maaliyadda dalka inta laga hawlgelinayo dhisida labadan hay'adood ee kor ku xusan labo dimuqraadiyadeynta iyo doorashooyinka goluhu wuxuu ka dooday arrimaha doorashooyinka gaar ahaan in dalka la gaarsiiyo doorasho qof iyo cod ah dood iyo falanqeyn dheer kadib goluhu wuxuu isku raacay in gorfeynta arrimaha doorashooyinka lagu dhameystiro kulanka xiga ee golaha oo dhici doona bisha May ee 2023ka saddex dhameystirka heshiiska qaab dhismeedka amniga qaranka goluhu wuxuu isku raacay meelmarinta iyo ansixinta dhameystirka dib u eegista lagu sameeyay heshiiska qaab dhismeedka amniga qaranka ee Abriil 2017ka kaas oo mar labaad dib loogu heshiiyay October 2022ka waxa uu saldhig u noqonayaa koow dib u habaynta laamaha amniga labo tirada ciidamada saddex waajibaadyada hay'adaha amniga afar amarka iyo kala dambeynta iyo shan maaraynta baahiyaha dhaqaale ee laamaha amniga goluhu wuxuu u soo jeediyay dowladaha xubnaha ka ah dowladda federaalka inay soo dhameystiraan maamul samaynta degmooyinka iyo deegaanada la xoreeyay iyo kuwa laga xoreyn doono cadawga si ay iskula jaanqaadaan howlgalka dib u xoreynta dalka barnaamijka xasilinta iyo daadejinta adeega dowladnimo golaha wadatashiga qaran waxa uu mar kale bogaadiyay guulaha isdaba jooga ah ee ay gaarayaan ciidanka qalabka sida oo kaashanaya shacabka Soomaaliyeed oo guud ahaan dalka lagaga ciribtiray khawaarijta sidoo kale goluhu wuxuu mar kale isla qaatay in ciribtirka kooxaha khawaarijta la dardargeliyo la iskuna dubarido dadaalada kala duwan ee ka socda qaybaha kala duwan ee dalka afar qodobo kale goluhu wuxuu isla gartay in guddi ka kooban xubno ka mid ah golaha wadatashiga qaran oo kala ah madaxweyne Cabdicasiis Xasan Maxamed Laftagareen madaxweyne Axmed Cabdi Kaari Qorqor iyo madaxweyne Cali Cabdullaahi Xuseen Cali Guudlaawe loo diro dowladda Puntland si ay doorkooda uga qaataan wadahadallada masiiriga u ah dhameystirka
دولة ديسكا دالكا قولو حسور دوين يا وذا شركة إيه إسكو دوبني دا أي موجيان علماء دا سوماليات قولو حو بغادين يا دادالكا حقر لانتا أو أي علماء دا كسامييان لدقالان كحق شركة إيه فدوا دي سيدا وذا شركة أي وغسو سارين شروين هي قران أي علماء دا سوماليات تاريخي قاها قولو حو بغادين يا بارلمان كفدرالك إيه حكومة دا جمهوريد فدرالك سوماليا هلكس نمدو دي إيه دادالة دي كو آدنا مال مرين تشروعية لفدبر واح لما يسترك دولة ديسك الدالكة مدى آد وكوبان قدهيد قولوه حسي قاره وأمانيا إذا ماذا قلب كسيدة إيه جيسيين تاه دولة دا حبناكا دولة فدرالكة إيه برشادة الصوماليات هلقنكا إيه دوركا إيه كاقاتين لدقالنكا جوكتادة آه إيه عرب ترك خواريش تشباب أو ديبا تبقان كوها يد دالكة إيه دادكة قولوه حباغ نبادية دو ديريا دينا عيادة كود دقالما يه مقالة اللاسعانو وحونا عمبارين يا إدكست أو قيبك أه هورنتا دقالك إيسي سعشاد علادة قولوه حوصو تشيدين يا ودادة كلية حالك مشكلة دا تاغان إناي تاهي ودا هادل دولة دا فدرالك وحي ديارو تاهي إناي مرو البكالين تيدا كاقادتو نبادين تا قولوه حوصي قاره بغادين يا شعبك إيا دولة دا شعبك إيا دولة دا هقالمودو إيا هرشابالة قولها واوين إيا كاقارين لدقالنك خوارجتا iyadii xoreynta deegaanada galmudug iyo hirshabeelle golaha wuxuu mahadcelinayaa madaxweynaha dawladda Koonfur Galbeed Mudane Cabdi Axiis Xasan Maxamed lafta gareen xukuumadiisa iyo shacabka Koonfur Galbeed Soomaaliya sida sharaf leh ee ay u soo dhaweeyeen waftigi ballaarna ee labada heer dawladda una marti galiyeen shirka golaha wada tashiga qaran aad baad u mahadsantiin